بشير ڏي خبر، وڻ تي چڙهيو ويٺو آهين، اڄ چرس ورس ڪونه مليو اٿئي ڇا؟ ها يار وارو ڪر، ٻن ڏينهن کان نه پيتو آ، ساهه ٿو وڃي، ڪر ڪا ڪوشش يار. اڙي ڪونه ٿو مرين، ڪونه ٿو مرين، موالي ڪو ايڏا سولا ٿوري مرندا آهن. واهه عيد ڪرائي ڇڏي. ماچيس ته الائي هيو به الائي نه. آهي آهي. يار مارا گلو اڄ قرار ڪرائي ڇڏي. هڪڙي ئي سگريٽ ۾ ائين ٿو محسوس ٿئي ڄڻ ته ست سلفيون پيٺيون اٿم. بشير ڏي ته خبر ڳوٺ ۾ ڀلا ڇا پيو ٿئي؟ What? You don't know? Bullshit man. توکي ڪائي خبر ڪونهي؟ نه يار مان ڪجهه ڏينهن ٻاهر هوس، خبر ناهي الائي پوء ڇا ٿيو آهي ڳوٺ ۾. مس ٿي وڃ مس، يعني گم ٿي وڃ. پوليس ائين ٿي توکي ڳولي، ائين ٿي ڳولي جيئن ڪڏهن ڪڏهن اسان توکي ڳوليندا آهيون ته ڪو ذرو پرزو ملي وڃي. مون ڇا ڪيو آهي؟ مون ته ڪجهه به نه ڪيو آهي. تو ڇا ڪيو آهي؟ تو سدوريء کي اغوا ڪيو آهي، اغوا! اڃا ٿو چئين ته تو ڇا ڪيو آهي؟ ڇا؟ سدوري اغوا ٿي وئي آهي؟ نه نه، اهي ڳالهيون ته کڻي لوڪل پرسن ٿا ڪن ماڻهو ڳوٺ جا، پر اها خبر پئي آ ماڻهن جي ڏٺل شاهدي ٿو ٻڌايانء ته سدوري ڏينهن منجهند جو غائب ٿي وئي. سگريٽ پورو ٻيو اٿي، خير ڇڏ ڪونهي ته خير آ. سدوري ڀڄي وئي آ؟ ڪيسان ڀڄي وئي آ؟ اڙي لڪي وڃ بهتر ٿي منهنجو يار آن، لڪي وڃ خبر اٿئي صالحه ڇوڪريء جي اغوا جي ايف I R توتي ڪڍرائي تي، توتي ڪٽرائي تي. بشو پر ان جو مطلب ته هاڻي مون کي پير هتان ڊاهڻا پوندا. مس ٿي وڃ مس، گم ٿي وڃ. جيڪڏهن ائين گم ٿيو هجين نه سڻڪڻ سان ائين ٻاهر لوڏين ٿو ته سمجهه ته رهڙجي ويندين. هتون به ٽرڻ واري ڪر، ڪارڻ پوليس نه اچي وڃي ته مون کي به نه رهڙي کنيو وڃي. هلڻ واري ڪر. ٺيڪ آ، پوء ائين ئي ٿو ڪيان. سمجهين نه، تر تون به تر نڪري وڃ ٽيم سان، ائين ته توسان گڏ مون کي به پوليس وارا رهڙيون وڃن. يار لهان ڪيئن؟ هيڏانهن لهڻو پوندو. هيڏانهن ڪيئن لهان؟ لهڻو ته اتان ئي پوندو جتان چڙهيو هئم. چڙهيو ڪٿون هئم؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.